Hello. Kami dahando ta'na kami lahum. Ay gasus. I'm gonna put a donut today. Let me. Hi. Kami dahando. Ta'na. Stop, you did it. Today is we're gonna make a donut. مرحبا كمي. We have donut today. We make a donut. donut كنسرحنا لما عنتي مستك أنا خوينا. أنا حمست سرحت. You know. Shut up. Hello. كما يتحون لهم لك عبيدي. زي بلاستيكي صارت أولا خي مسلكن واتي معري حالك زي تعيشوا مثل أوه يتم خرقن فولت عندي سوم عندي بتعمد الزبل الترياليتي خارج لازد اللي أنا الترياليتي ناي ناي كشني بوتا مريض كشني وزيل جلتاتي جل حمشة ويكا زخونة سرحتنيا جزء يولن عمل لا يفهمنا جزء يولن رياليتي إزاي تعشمنا مالتي تسرحنا نحسرحنا خمسة أخوينا نمنتهاي بوتا مريض سأل السؤال نمنتهاي يحسوا حاسي خاكو فيك نورد أنا نبردي لنا What are you making? donut I had a feeling. huh I had a feeling. Don't make too much. huh Don't make too much. why فيك دامو أمريكا كنا نورا لنا أمريكا فيك نورو إننا نبر فيك نورو خنبل مرحبا كمي That's a bad idea, man. Hello. I know what you're talking about. يكرتا زحي قولعو تمهارو تمهرت سلازي ولا
بقالة نجار جارنا بيزخن قورة مبجزة نايجز أم كولعو أير برم أبيت thank you يا أني اللي حواتي مع عري صارت أفي أو علا اليوم ما أنت أمين كم ذا زول فهمي أوزع علىكوا لك هم ثاني واحدة ما مالتيو أوزع علىكوا أنت زي تطيعوني محاشة أنتم تخلطوا تكونوا فيغاس أبي وعلنا بكا كومي جن كم أيلو دبيرنا نهالوا كدك سيدو لكون هذا نجار جرات بيزو خجاور على النظام وسيله رأيني زي بيزي جرات I'm not selling. Oh, it's so. At least it's better than dying. مرحبا هاي I'm in the store. يا أني اللي سابورت تجورنا كلكم حواتي أنا بعيتي سنة بيني أمر معصب معت فالوري زلني سنفنا نحبشة كل جزء على سنفنا يكونن بالتعمين أسترونج هناتو أذكر لي تصاويرنا نزيتات أمريكا معاري يمكن نبرك لنا I'm so proud for me, for myself, for everybody guys. لمنتاي نحنا كلا عدناي حسوهم أمريكاويان كيدهم نعنا خمسلو أبعدنا مالتي حبشة استرونج سلوزخونا إيو نتناتاتهم نتزي بهالخا تصاويركا نتي نايب علىخا بهالخا يتأفق حليخا نتقام قوم تصاويركا نمسقاتهم معرفين كسريحكا you know حال جزي بك أنا نفسنا بالتعم جوزاتنا اللي نحن أمنا لنا جوزات سلطة أنا أبغى تحلايو نزي ننفسي صبوا الله فو حزننا تتصاويرنا حبسنا عقبنا you know أنا حلا كوفي لخانة ماني أنت أن كومنت تصحف هذا الله تنشي زم حاتين يعني اللي بدعمي إذا مسجن I swear to God, bro, I'm not geek. I swear. If I got stick with me, stay with me, bro. أفي أنا إشتي بيزس لازم أوركي إيه Right. You probably don't even remember what you said anymore, but it's okay. I'm gonna show you what I heard. Go and pass that and go sleep. hello If you see something weird about you, whoa, is that quality? I swear, yeah, that's that very quality. I swear it was like pristine, beautiful quality. زي عدونات نيجزا أسرار حق خميئيان تيلكن نقرأ لومي أفتي كستايسلة ترخوه أقول أتيها خطرخوه وانتفق لها بقول لي بتقرني ممكن أقرأك أنت اللي إحنا نسدد عليه خن بتعمل فوتو ودكي ما يزور بتعمل مالت so تأخلي حدا عينتي يوم مستناح باشا أو حبشتي قال أنا جورو حدا عينتنا نتكلم قال لملم زبالة عندي أمناتي حفظ زبالة لملم بتعميم كستيكون زبالة نتقام ولا لنا
like you told me before. You're right with me. I don't know how to do this. I feel like it just hit my noggin. ودي حاجة حجزني الكاميرا فقدت سلازي دليل هو إمبر أنا تحد حد سب وين من تاي كاميرا أول تواجه سلازبلا نحاو كام خرط عميو صبغيو أنا خا بدك أي سوك زارة ولا سلازي فوتو عيدا لخوان برهس ريدي إذا له حجزني اوكي انت قلت سامي Yes. come do you wash hand Yeah, I'll okay so back no no Is it done? yeah it's not done but I hold it now كم تعني غيريني هلا تدور شيء That's okay. No. Why not? Yeah. Okay. Do this one. Separate a little bit. يعني اللي حواتي More? Huh? More? Just one time you do that and then next again. مرحبا كمي دحندو زي يمثل نجرب Oh, give it that. Do you add more oil here? No. No? Okay. Well. Hello, hello. عاوزة زيت اللاسكة بتفلح كوفي لها علكم الحين ايش ده زهقة مسكة هالو هالو بالعادة دخل جمران أدم Oh my goodness كمي كأنكم دحين تعنا اوكي رصيد صبايا لهم مرحبا نعو مقرمة اوكي I ترددت أن ننزل مرحبا هاي بركتي اوكي هاي بركتي كله امين كله امين حوي
يعني اللي جقنا يعني اللي زمحاتي لبي أرصد تصدوا لي زلهم thank you يعني اللي بتعمي thank you تفي عن أنت تفي أخي أقوى بيجاس نشتي حزن نيرنا بخو متفي إيه لما أنت ونويا وعلة سوي اللي يسلأك بقى أدا برهن هلا كدك إسكايدك سيلة إسر حزن له زياد أفي أكموني لحاسبة نافقكم كا love you I love you too wait اوكي شي حري نعاكم زي كنا نمن كل أخيه قرص كل أخيه شي hello comment إذا بزلهم فريدكم الله I love you too I love you too guys thank you so much I Sammy يعني اللي زم حتى يعني اللي كم زوركم سيله مزناقعي خشني مزناقعي عزتكم ولا أنا لو ما أنت وفائي يعني اللي تحاوي اوكي بخومي انا سرحنا وين منتاي دونات كادا جن دحر غزا لهم كاينا بيسا كادا جن غزا لهم دحر كاينا حدا كندي زيتي ويكا كندي شكر كم زلو عندك خاطفلك قال أي سيف ماني بزعبا جنزب تتزاري وحي بجنزب دي نقول عجل زبهال نقول عجنزب صبوا يوكو ندحر هاليوكا ندك خازي كنا نمن جن بزلك عقمي مسدك هاخوين كاب جزها إنجين لا جبركا نيدك خازو دلي وسرح أنت سريحة هاوني بتعمل صبوي لسه زأمني شر زجور كوازيا بتعمل الفتوى بسنة جزا بتعمل الفتوى زدوناتي فتوى يوم يا حتم يا ديفرنت لو ودا قالت لي يوم من مشكري أولا حنباشا دونات يمزول ودك حنباشا دونات يمزول وانا ناي دونات كمبيوتر أتيخا نعا أريني لي نوديس نانا مامي يتنسخطو قبرية بتعمل فتي سلز فوتو بقى بتانا هتكوي كيدي لأنه مالتي بتانا هتكيد سريح يا لما أنت حنباشا دونات يمزول ودك حنباشا دونات نسرح لنا مالتي مزوهنا بتعمي يعني لنا بتعمي يمسجن ستيل ما تسوي ذات زلوا اسمه درون فاسكول ثانك يو بتعمي إذا مسجن اسكع هندزي سوز فوتون اسكع هندزي سوز فوتون وهنا يفلت نيرا يعني اللي فوقرهم سلت قرص اللي زلهم يتبقى يعني هون إيرتراويان يعني اللي يزبل دعمي إذا مسجن أنتم هنا كان هنا أخوكم هم اللي سلزا مني زي سواحكم سمكم I love you so much فوري عدمي فوري إذا فاتوكم بلبي بقولت نيجاتيف زبالي بلي أنا كلها بوزيتيف يعني كم هنكسل لنا مونه حاجة مجلس أي كالكون بتعمل thank you بتعمل يعني لنا هو كنتات قرم مشاغلي بدعدي خوين بوشتي بزي زلو بخلينا نشاغل بستخالنا متن كم زي انجي كنقبر اسل زدلي انا انبر ولا حدا سالتك اني او تشجيرو تتقللنا مخاديتا عشمنا ادمين نسو مخانو مس بيتسبنا مس كنقورا زقبأنا نصبح خيبلنا كنقورا لنا زحجز بيتسب انتلينا لنا كنحجز زحكم بيتسب انتلينا ون كنحكم زرق بيتسب تحلنا ون كنرئي نمنتاي معاز كمخاناتا غزين فلطانينا مكا سلازين فلطا نتا زلاتنا ساعات نصبح خيبلنا كنكيد لنا نقدمت نسدر لنا
كل جزء نقدم يتزن ودي وقنجة also thank you يعني لي እና በቃ እሱ እዩ እቲ ሓሳብ ናተይ እዚኣ ዶናት ከምዛ ዝበልኩኹን እንድሕር ደሊኹን ከም ዝበልኩም ክትረኽባ ኣይኽእልክን እኒ ታይም ኣብ ጎግል ኣቲኻ ስለ ዝርከብ ብዙሕ ዘሽግር ኣይኮነን ከምኡ ናይ ገዛ እንድሕር ደሊኹን ብናይ ባዕልኽን እንድሕር ደሊኹን ግን ደውላለይኽን እዚኣ ሽየጥ እያ ይብለክን እዚኣ ትሽየጥ እያ ይብለክን እየ እዚኣ ናይ ገዛ ጥራሕ እያ ቢሳና ዶናትን ናይ ገዛ ጥራሕ እያ ትሽየጥን እታ ትሽየጥ ዘላ ስዋ ሕምባሻ ሕብሽቲ እየን እንጀራ ከዓ ኣለዎ ማለት እዩ ከምኡ ፀብሒ ስልሲ ኣወዳት ንኣውደ ዓመት ደርሆ ምስ እንቋቑሓ ገለ نسرح هنا نجزاز خير مالتي العلكم ما تقدروا تقولوا مزاجات أم خبركم مدلي نحر لهم أو رامتي مسألة قريبنا لنا تقريبنا لنا جنا قريبنا لنا جنا إننا أو رامتي تقريبوا سؤال لنا حباشا لنا دورهم سنقاق حلنا نجرالو زي الليل أورك تقولوا تقوليكم شيء يعني اللي تو يعني لنا ذبحتي يا الرايح جاي تدول يا ريا حجي تدول زمحتي ما يشتي فعلوا لهم فزي انا حبر على لدي عايز تدول يوم عايز تدول يوم يا كلمة على تدول لكم يا أبسل لأن ساعات كدول لكم يكرت أبونت أتا تلفون دوي لكم زي علىكم زلوا زيان يا تام مخنات كلمة مخنات يا بالله بتعمل خشة لو طول بتعمل هات قوية لعل تحتني خاتبة زي قرب بيزنس لازل له يترحيه نحل حد سبب كومل لسه جزية خركوا كلهم لا هو سوء يبلني جن بتعمل بيزي يب لهم مرحبا
سامي كم You need hole? Huh? Do you need hole? Hold up. Hole well if you want. What do you mean, hold? And then you know the middle? No, that one. Nah, I don't need hold. Okay. My gosh. If you don't need it, it's okay. For you. Like you, I guess. Thank you. Nice. I love you too. Okay. But, እና ኩነታት ኣየር ከመይ ኣሎ ሕዋተይ ማዕረይ ከመይ ቆኒኹም ንስኻትኩም ታናተይ ዝቐንኹ ዝባዕልኩማ ዝቐንኹዋ ነጊረኩም እየ ንስኹም ከ ከመይ ትኾኑ ኣለኹም ጥዕናኹም ንሓንዶ እዚኣ ትመስል ውዕለና كنوداد أحيي already مجمّر سلز جمّرنا صنح لها أتو دحر 10 دقائق 10 دقائق مهناتك ودا لنا قدم مستحول مستزيتن أي تمشونيا باي دحر 10 دقائق كأتي كم كان زلها أنا بلا عيناش بحد خوينا اوكي باي